وفاقی دارالحکومت اسلام آباد دے بلند و بالا ایواناں اچ ملک دے مستقبل کیتے بݨݨ آلیاں پالیسیاں اچ شاید اڄ تک کوئی ایہو جی پالیسی ترتیب نی ݙتی ڳئی جیندے اچ ایں ملک دے غریب ٻالاں دا مستقبل محفوظ کیتا ڳیا ہووے۔ شاید سارے حکمران انہاں معصوم چہریاں کوں پاکستان دا مستقبل ہی نی سمجھدے۔ صدیق جئیں 10 سال دی عمر اچ اپݨیاں اکھیں اچ اے خواب سجاوݨے ہن جو او وݙا تھی کے کیا بݨسی، او انہاں تمام خواہشات توں بے نیاز تھی کے رزق روٹی دے چکر اچ گݙیاں دے شیشے دھووݨ اچ مصروف ہے۔ صرف ایں ڳالھوں جو ایکوں ایندے گھر دے حالات اجازت نی ݙیندے کہ او اے خواب ݙیکھے۔ اوکوں تاں اپݨے چھوٹے بھیݨیں بھراواں دا پیٹ بھرݨ دے کیتے ݙو وقت دی روٹی چاہیدی ہے، تاکہ جیڑھے ویلے او شام کوں گھر ول ونڄے تاں اوندی جیب اچ کجھ پیسے ہوون۔ بڑی ماں میں رہتے ہیں۔ یہ کام کب سے کر رہے ہیں؟ سال ہو گیا۔ کتنے بہن بھائی ہیں؟ ہم چار بہن ہیں۔ تو کتنے پیسے دیتے ہیں؟ 50 روپے میں۔ تو کتنی گاڑیاں کرتے ہیں؟ دن کو ہو جاتی ہیں دو تین گاڑیاں، کبھی کبھی کام ہوتا ہی نہیں ہوتا ہے۔ اسکول نہیں گئے؟ پڑھ چھوڑ دی ہے۔ صدیق صرف کلہا ٻال نی جیڑھا گھر دا چولہا جلاوݨ دی خاطر لوکاں دیاں گݙیاں دے شیشے دھوندا رہ ویندے، بلکہ اسلام آباد دی آبپارہ مارکیٹ اچ ایں جے کئی معصوم ٻال گرم ہواواں اچ اپݨی معصومیت کھوندے پئے ہن تے اوندی بنیادی وجہ صرف ایہو ہے کہ انہاں کوں زندگی دا چکر چلاوݨ کیتے چند روپے مل ونڄن۔ گاڑیاں دھوتا۔ یہ بس 2-3 ہفتے ہو گئے۔ 150 تک بن جاتے۔ گاڑیاں دھوتے ہیں۔ 3-4 سال ہو گئے۔ جی، کوئی نہیں، 250-300 روپے بس۔ بہن ایک ہے، تین بھائی۔ گزارا نہیں ہوتا ہمارا۔ اے تاں ہک حقیقت ہے، ہر ماں اپݨے ٻال دا روشن مستقبل ݙیکھݨا چاہندی ہے، لیکن صدیق سمیت انہاں معصوم ٻالاں کوں وی ماواں روزانہ ٻوجھل دل دے نال اپݨے گھر توں رخصت کریندیاں ہوسن۔ ݙیکھو جی، ساریں کنے پہلی ڳالھ تے جیڑھا کجھ نظر آندا پئے، او ساری قوم واسطے اور ساری ہک بحیثیت ملک واسطے ہک لمحہ فکریہ ہے۔ اے اساݙی بدقسمتی ہے کہ اساݙے ٻال جیڑھے اڄ سکولیں دے اندر ہوݨے چاہیدن تے انہیں دی شخصیت تے ہک انہیں کوں مثبت شہری بݨاوݨ دا ہک مرحلہ دے اندر او انہیں کوں رکھیا ویندا پیا ہوئے، او بجائے سڑکیں دے اتے رلدے ودن اور مزدوریاں ودے کریندن، چھوٹے چھوٹے مزدوریاں ودے کریندن اور اپݨی پوری زندگی کوں تے اپݨے آوݨ والے مستقبل کوں خراب ودے کریندن۔ یہ جو ہمارے بچے جو مزدوری کر رہے ہیں سڑکوں پر آج، ان کا یہ کوئی مطلب ہے کہ مستقبل نہیں ہے ان کا۔ جو یہ ہمارے